والله يا خويا عيني والله لا كدير هكذا. نسقسيك. ان شاء الله يعاونوك، يعاونوك ان شاء الله. حنا كاع نحبوا نعاونوا الناس، les Algériens تاعنا كاع يعاونوك. يضربني. ما ضربهاش. ما تضربهاش، بك هذا. استغفر الله، استغفر الله. فريد، ريح tranquille فريد، sinon دوك نحبسو. واش دار هذا؟ واش دار دوك؟ انا نضربك نهبلك، ما كان لا live لا والو، شوف. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مشاهدينا متابعينا في كل مكان، أسعد الله أوقاتكم بكل خير. أهلا وسهلا ومرحبا بكم في هذا العدد الجديد من برنامج البالون يدور، هذا البرنامج الذي يتحدث عن عديد المواضيع التي تخص كرة القدم الجزائرية. نتحدث في عدد اليوم خصيصا عن موضوع العنف في الملاعب الذي لا زالت تعاني منه الجماهير التي تبقى المتضرر الوحيد.